السلام عليكم، كيف حالكم؟ يا رب تكونوا بصحة وعافية يا رب العالمين. اليوم ان شاء الله جيت نشارك معكم طريقتي في تحضير واحد تحلية سهلة مهلة اللي كنسميو هنايا شارلوط، ولكن انا كنديرها بدون لا جيلاتين ولا حتى شي حاجه زايده. غادي نحتاج ليها الفراوله فريز اللي هو مقطع هنا هكذا صغيور. عندي تقريبا هنا واحد 300 400 غرام غنقولوا، وعندي هنايا واحد السليفه هكذايا باش غادي نديكور من بعد. وغادي نحتاج لها لي بودوار. هنا درت جوج، غادي نقول واحد 20 ولا 25 وحده، ولكن يمكن غنحتاج قل، غادي نقول لكم من بعد ان شاء الله. وغادي نحتاج لها الفرماج بلون، انا كندير فيها غير الفرماج بلون. وغادي نحتاج لها واحد شويه ديال السكر، 3 معالق بالاكثر، ماشي اكثر من هادشي ان شاء الله. وغادي نديرها في الكؤوس، تكون زعما كل واحد يكون عنده كاس ديالو بوحدو من الاحسن ان شاء الله الرحمن الرحيم. غادي نبدا بالسكر، حيت كنت باغا نوريكم هذاك الشيء باش ما درتوش. الا قدرتوا ديروا السكر هكا ملي ديروا هكا الفريز مقطع شي شويه، ديروا المعلقه ديالكم ديال السكر وتخليوه باش شويه، بالاخص اللي كان خاشن بحال هذا اللي عندي، مازال داك اللي كيكون رقيق مزيان. Bonjour tout le monde, j'espère que tout le monde va bien. Aujourd'hui, je suis venue partager avec vous ma façon de faire la charlotte aux fraises, qui est c'est une très facile façon à faire. Et j'aurais besoin pour ça, les fraises coupées en petits dés comme ça. J'aurais besoin des fraises que j'aurais coupées en deux, des boudoirs et du fromage blanc. Tout ça, je vais vous dire exactement combien je vais faire de chaque chose. Les cuillères de sucre, c'est 3 cuillères. La fraise, j'en ai pour 400 grammes ici à peu près. Et je vais les faire dans des verres individuels comme ça. Première des choses, je commence par mélanger la fraise avec le sucre comme ça. C'est vraiment un dessert qui est très facile. C'est la période des fraises. Juste comme ça, j'ai pas besoin de gélatine, j'ai pas besoin le frigo, il va m'aider à faire le reste. حبيباتي كما شفتوا هكايا راني ضربت بها السكر والفريز ديالي الفراوله ديالي، ودرت الفرماج بلون. ها هو تقريبا 500 غرام ديال الفرماج بلون. وغادي نمزج جميع العناصر بحال هكذا. هكذا اللي تمزج ليا كلشي مزيان، غادي نحط البسكويتات ديالي هما الاولين، وغادي نبدا نعمر الكويسات ديالي ان شاء الله. وها هو الساهل ماهل، غادي نعملوه على جنب، وغادي نبدا ندير. كل واحد يدير على حسب الشكل اللي عنده، الكويسات اللي عنده، زليفات اي حاجه. انا كنفضل هكا انديفيدوال، منها كل واحد كياكلو على راحته، ومنها بنادم كيقطعها حيت ما فيها لا جيلاتين لا والو. Et comme ça, je remplis mes petits verres. Vous pouvez le faire dans des petits ramequins, vous pouvez le faire dans des bols. C'est comme ça, comme vous aimez quoi. Et je peux le décorer avec ma petite fraise par-dessus, comme je peux la faire tout à la fin. Et je peux aussi, pourquoi je voulais faire un deuxième devant vous, parce que j'aurais pu faire un peu comme ça dans le fond. بغيت ندير واحد اخر معكم باش ندير شويه الفرماج ديالي. كتشوفوا الفرماج ديالي هكذايا في التحت، وعاد
ندير الحلاوه. انا درت 3 معالق لان ديجا هذا البسكويت ديجا حلو، فوق منه السكر، وغادي يجي ما شاء الله، راه ما تبقاوش تشبعوا منه. فريمون حاجه اللي سهله باش دار. وهذا الزين، وان شاء الله نكمل كاع الكويسات ديالي ونرجع لكم باذن الله. حبيباتي انا كملت لي شارلوت ديالي، درتهم انا انديفيدوال كما قلت لكم، جاوني فيهم 5 الكويسات، ولي بودوار خداو ليا 12 بودوار، 12 هذاك البسكويت الطويل. وان شاء الله يا ربي تجربوها وتعجبكم. انا دابا غادي نديرو في الثلاجه يبرد، ومن بعد نعاودو نتلاقاو ان شاء الله. Comme je vous ai dit mes chers, c'est que ça m'a pris 12 boudoirs et ça m'a fait que 5 verres parce que je les ai quand même un petit peu exagérés, j'ai bien rempli, comme vous voyez. Et comme surtout vous le voyez que c'est très très facile, un bon dessert. On a su ce qu'on a mis dedans, pas de gélatine, juste du fromage blanc. Le sucre il est parfait parce que les biscuits sont déjà sucrés. Si on veut même diminuer, on peut le faire. Et je vais les mettre au frigo et on se reverra tout à l'heure. حبيباتي ها هما يا من بعد اللي خرجتهم من الفريغو، المده ديال الوقت اللي خليتهم في الفريغو كانت 2 ساعات، ودابا ان شاء الله غادي نذوقوهم وغادي تشوفوهم معايا ان شاء الله. غادي نذوق بلاصتكم. الوقت كان كافي باش شارلوط ديالي توجد. البسكوي مبلل مزيان، السكر جاني هو هذاك، نقدر كاع نقص انا شي شويه لان كما قلت لكم البسكويتات شويه حلوين. نتمنى تعجبكم، تجربوها وتعجبكم ان شاء الله الرحمن الرحيم. Mes chers, je les ai sortis après 2 heures de repos au frigo. C'était suffisant largement parce que j'ai goûté, c'est excellent, c'est bon. Pour moi, le sucre, je peux diminuer. À la place de 3 cuillères, j'aurais fait 2. Comme je vous ai dit, les biscuits sont aussi sucrés. C'est très bon, c'est facile à faire, rapide pour un dessert après repas, pour se rafraîchir des fois. J'espère que vous l'essayez, vous l'aimez comme moi et ma petite famille, on aime bien. بارك الله فيكم، حفظكم الله، استودعكم الله الذي لا تضيع ودائعه. كما كنقول لكم دائما راه ساهل ماهل، خاص غير الكوراج ان شاء الله وديروه. حافظكم الله.